ادي جيڪڏهن اها ڳالهه آ ته پوء مان به سڄي عمر جيل ۾ رهڻ نه ٿو چاهيان ۽ نه ئي پنهنجي بيمار ڀاء کي جيل وڃڻ ڏيندس. اهو مان به نه ٿي چاهيان پر ڇا ڪيان اجائي ڪمن ۾ مان تنهنجي سپورٽ به نه ٿي ڪري سگهان. ته پوء مجبورن مون کي پنهنجي زمين وڪڻي پوندي. ڇا؟ تون وڏن جي نشاني وڪڻندين؟ سالار، زمين ماء آ ۽ ڇا تون پنهنجي ماء وڪڻندين؟ ان کان سوا ٻيو ڪو چارو ئي ڪونهي ڪو. مان توکي زمين وڪڻڻ جي هرگز اجازت ڪونه ڏيندس. تون ڪير ٿيندي آ مون کي روڪڻ واري؟ مان تنهنجي ان اجائي ضد جي ڪري پنهنجي ۽ پنهنجي ڀاء جي زندگي داء تي لڳائي نٿو سگهان. مان هن گهر جي وڏي آهيان ۽ مان توهان جي غلط حرڪتن جي ڪري پنهنجي ابي ڏاڏن جي زمين وڪرو ڪرڻ ڪونه ڏيندس. ڏسان ته مون کي ڪير ٿو روڪي. جيڪو به منهنجي سامهون آيو اهو جيئرو نه رهي سگهندو. پوء اها منهنجي وڏي ڀيڻ ڇو نه هجي. ته جي آ ته جهان آ. يا الله! منهنجي ڀاء کي صحيح سمجهه ڏي، هن کي سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرما، منهنجا الله منهنجي ڀائرن جي حفاظت فرما. تپيدار صاحب خوش آهيو طبيعت ٺيڪ آ ڪافي ڏينهن کان پوء آيا آهيو وريام تپيدار لاء چانهه پاڻي جو بندوبست ڪر بابا. حاضر ڀوتار چانهه بورچي کي چئي ٿو اچان. رئيس حڪم ڪيو، مون کي ڪيئن سڏايو اٿو؟ نه خان صاحب بس ڪو خاص ڪم ڪونه هيو بس مڙئي ائين دل چيو ته توهان سان ڪچهري ڪيان. پوء مان ته پاڻ توهان ڏي آفيس آيس به پر وريام چيو نه نه رئيس توهان ڇو ٿا هلو تپيدار صاحب کي ڏي وٺي ٿا اچو. رئيس وريام منهنجو دوست آهي اڄ ويٺا هئاسين آفيس ۾ مون به چيومانس هل ته هلون رئيس سان ملي اچون. صاحب وريام اسان جو مائٽ آهي غريب آهي ته ڇا ٿي پيو. ڀلا غربت ڏسي ڪي رشتا ته ناهن ٽوڙبا نه. نه رئيس اسان توهان جا نوڪر آهيون بس هي توهان جو پيار آهي نه انهيء ڪري. ها تپيدار صاحب مڙئي زمين جي ڪجهه معلومات وٺڻي هئي توهان کان ڇو جو زمين آهي سو بابا جي نالي تي ۽ مان ڪجهه زمين وڪرو ڪرڻ پئي چاهيو. مان چاهيان ٿو ته ان جا کاتا چينج ڪري هر ڪنهن کي پنهنجو پنهنجو حصو اچي ته پوء هر ڪو پنهنجو حصو پاڻ سنڀالي. باقي هاڻي جيڪو منهنجو حصو هوندو اهو مان پاڻ کڻندم، اها منهنجي مرضي آهي، مان اهو پاڻ کڻان يا وڪرو ڪيان. ريس ڪهڙي زمين؟ اها بابا اسان جي زمين، ٻيو وري ڪهڙي زمين؟ ريس ريس لائق جي نالي تي ٻنيء ڪو وارو ڪونهي. ڇا؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.